ٹھیک ہے۔ تے او بائے بائے کر چا۔ ہاں جی۔ السلام علیکم ویورز، میں اسد علی تے تساں یوٹیوب چینل تے پے سلطان آف ڈیزرٹ۔ ویورز، حال تک جیں ساݙے چینل کوں سبسکرائب کائنی کیتا، او مارن سبسکرائب، نال ہی بیل آئیکن کوں لازمی دبایا کرو تاکہ جیڑھی ساݙی نویں ویڈیو دی نوٹیفکیشن ہے او تہاݙے تک پہنچدا رہوے۔ تے ول سٹارٹ کریندے پئے ہیں اڄ دی مزیدار ویڈیو۔ ویورز، ماشاءاللہ ٹائم تھیندا پیا ہے اس وقت 10:15 دا۔ تے ماشاءاللہ موٹر سائیکل میں اپݨی ریڈی کر کے آ کھڑائی تے ڄلدے پئے ہیں ہوٹل اتے۔ اڄ کولوں مکیش امبانی، جیڑھا کہ انڈیا دا سب توں امیر ترین بندہ ہے، اوندے اڄ پتر دی شادی ہے۔ اوندے واسطے تقریباً ݙسایا ویندا پیا ہے کہ تقریباً 500 ڈش ہے۔ بل گیٹس، فیس بک دا جیڑھا مالک ہے، اونر ہے، بعد ایپل دا، سعودیہ دے جیڑھے شہزادے ہن، او وی اوں شادی تے شرکت کریندے پئے ہن۔ ݙسایا ویندا پیا ہے کہ اے جیڑھی شادی ہے، او سارے ریکارڈ تروڑیسی کہ جتنیاں وی مہنگیاں ترین شادیاں تھئین، اوندے وچ اے سب توں مہنگی ترین شادی ہے۔ اور اے تھیندی وی گجرات تے تھیندی پئی، جتھاں کہ نریندر مودی دا گھر ہے، تاں او انڈیا دے وچ کریندے پئے۔ سارے جتنے سیاستدان ہن، او جݙݨ وی کوئی شادی کریندے ہن، او ملک توں ٻاہر کر، لندن وچ ونڄ کریندے ہن۔ ملک تاں ترقی کریندے ہن کہ انہاں ہمیشہ اپݨے ملک کوں ترجیح ݙتی ہے، اور اپݨے ملک دے وچ جتنے وی وݙے، بل گیٹس، ایپل دے مالک تھی ڳئے، شہزادے تھی ڳئے، انہاں ساریاں کوں انہاں اپݨے ملک وچ سݙا ہے۔ اے ہوندی ہے ملک نال محبت تے ملک نال پیار۔ لیکن ڳالھ اتھائیں ختم نہیں تھیندی پئی۔ میں وی تہاکوں اڄ گھن کے ڄلدا پیاں شادی دے اتے، ساݙے نال ہی شادی ہے دیہات دے وچ۔ اڄ تہاکوں ڄل کے ݙکھینداں دیہات دی شادی، کیجھیاں ماحول ہوندا ہے، کیجھیاں سین ہوندا ہے۔ پاݨی ݙیکھو، اڄ کݨک کوں تقریباً آخری پاݨی لڳا کھڑا ہے۔ تاں فی الحال ڄلدے پئے ہیں ہوٹل دے اتے، ہوٹل تے ڄل کے تے اتھے فریش وغیرہ تھینے۔ بھلا اڄ تہاکوں گھن کے ڄلدا پیاں شادی دے اتے، اڄ تہاکوں ݙکھینداں کہ دیہات دی شادی تے کیجھیاں ماحول تے کیجھیاں سین ہوندا ہے۔ ہلے وار ہوٹل تے پہنچیا سے، کھا شا کے بالکل تھی ڳئے ریڈی۔ گݙی وغیرہ کوں ریڈی کر گھدا ہے۔ تے ہݨ ڄلدے پئے گھر، اتھوں ڄلدے ہیں سلطان کوں چاوݨا ہے، سلطان کوں چا کے تے ول ڄلدے ہیں شادی دے اتے۔ پہلی وار گھر پہنچ آئے، سلطان دی تیاری کرائی ہے، اپݨی تیاری شیاری کر گھدی، ماشاءاللہ سوٹ لا گھدا ہے، بوٹ شوٹ، تاں تے میں بالکل تھی ڳیا ریڈی۔ او بائے بائے کر چا۔ ہاں جی، ویور ڄلدے پئے شادی دے اتے، ڄل کے ول تائیں شادی تے ملدے ہیں۔ گݙی ماشاءاللہ ریڈی کر گھدی سے۔ بائے بائے بائے۔ چلو جی، پہلی وار سلطان تے میں پہنچیا سے شادی دے اتے۔ اے سامݨے ہک پچھوں خیمہ ہی وے۔ اے خیمے دے وچ ٻہہ کے سلطان تے میں کھادی ہے روٹی۔ روٹی شوٹی کھا کے ہݨ اساں آئے ٻیٹھے گݙی دے وچ۔ سلطان اپݨا کم جاری کیتی ٻیٹھے۔ گݙی دے وچ ہر چیز جیڑھی صفائی مفائی تھیندی ہے۔ اے سامݨے او جتھاں دھوں دھوں تپی ہوئی، اتھے روٹی شوٹی پکدیاں رہ ڳئیاں۔ سلطان تے میں ایزی ماحول ہے، ٹھیک ہے۔ تے او اے سلطان ݙیکھو سارے کارڈ شارڈ کھنڈائی ویندا۔ پہلی وار شادی مادی کھا کھو کے تے آ ڳئے واپسی اپݨے گھر۔ ٹائم اس وقت تقریباً مغرب دا تھیندا پیا وے۔ ݙینہہ شینہہ میں تھوڑا بہت ایویں لہݨ والا ہے۔ کہ ذری کجھ چھوہراں دی خیر خبر گھندے ہیں۔ اڄ کیا کیا کیتی رکھن۔ سارا مال ہی وے۔ ہک تے ݙو تے ترے چار بندے رہے نے۔ اے انہاں ریڑھے چ گھاہ کپ کے آئے۔ سݨا وے کاظم، ہاں، کیا حال ہے تیرے؟ او اندر اگر پا کے تیندے کھڑے وے کوئی نا۔ ٻدھے شام لو، رات ٻدھیا وے۔ اللہ دل آئے۔ آئے گا نہیں۔ آ کھڑے۔ او گھن ہونا، چلو میں کول کیتی آواں۔ ہک چھوہر کوں نال نے چا ڄلݨا ہوٹل تے، دلے کوں۔ او کڈے تھے بھئی مال بھاݨے دے آیا کھڑے یا کیا نہیں آیا کھڑا۔ مال آیا کھڑا، چھوہر شوہر آیا کھڑے۔ ڄل کے دلے کوں چینے۔ پہنچ آئے بس اپݨے بھاݨے تے۔ اتھے چھوہر کوں چینے۔ پہلے ڄل کے ݙاݙے کول حال خبر گھنے، آیا کھڑا یا کیا نہیں آیا کھڑا۔ اے وے سارا ٻکریاں دا بھاݨا۔ اے ٻکریاں، ٻکرے مکس ہوندے نے، اتھاں اساں ہوٹل واسطے کیتے۔ ٻکرے وغیرہ وی پکڑ وینے، اگر پارٹی وغیرہ کرنی ہوئے۔ اے ماشاءاللہ ٻکریاں ساریاں۔ کݙݨ گھر ڳئے؟ گھر کے کرݨ ڳیا؟ انہاں نے جوڑ کے ٻدھی وے نا بھاݨا۔ کبھی بارے جوڑ کے ٻدھے تاکہ ٻاہر نہ نکلے۔ رات وچ شام دا اے والا ماحول ہوندا وے، ݙیکھݨ والا ہوندا وے۔ سامݨے اپݨی گݙی کھڑے تے گھروں نکل کے سائیں گݙی آ کھڑائی ہے۔ تاکہ دلے کوں چائی ڄلوں ہوٹل دے۔ پہلے وار گھوم گھما کے تے واپسی آ ڳئے اپݨے ہوٹل دے اتے۔ تے ویڈیو لا ڳیا سے پوسٹنگ دے اتے۔ چیک کرݨا یوٹیوب تے پوسٹ تھئی ہے کہ نہیں تھئی۔ پہلے وار اس وقت ٹائم تقریباً تھیندا پیا وے 12:15 دا تے اساں موجود ہیں اپݨے ہوٹل دے اتے۔ وی ہک تہاکوں خبر ݙیوݨی ہے، او اے ہے، اڄ جیڑھی فیس بک آئی، او تقریباً اڄ ادھے گھنٹے، گھنٹے واسطے کیتے بند تھئی ہے۔ پوری دنیا دے وچ انہاں بند کیتی ہے، صرف پاکستان دے وچ نہیں، کیونکہ پاکستان دے وچ زیادہ رولا چلدا پیا ہے بھئی یوٹیوب تے سوشل میڈیا بین کریندے پئن، لیکن جیڑھی فیس بک ہے، او تقریباً سارے ممالک ممالک وچ بند کیتی ڳئی ہے۔ کوئی سیکورٹی وغیرہ کوں امپروو کرݨا ہے، ایں وجہ توں جیڑھی فیس بک کوں بند کیتا ڳیا ہے۔ تے ہݨ تقریباً ماشاءاللہ 2 گھنٹے بعد فیس بک چل ڳئی ہے۔ باقی جیڑھیاں اے افواہاں ہن نا کہ پاکستان بند کیتی ڳئی ہے، او غلط ہن۔ اے ہک تہاݙے نال ہک ڳالھ شیئر کرݨی او ہے کہ جیڑھے دوست میکوں میسج کیتی پئے ہوندن بھئی اساں تیکوں ملݨا چاہندے ہیں، بھائی جان تہاݙا ایڈریس کیا ہے تے کیڑھی جگہ ہے؟ جتنے وی بھائی میکوں ملݨا چاہندے، تساں گوگل میپ تے ونڄ کے صرف مٹھو دا ڈیرہ جیڑھا ساݙا ہوٹل ہے، اس تے ونڄ کے سرچ کرݨا ہے، ساݙی لوکیشن آ ویسی تے تساں ساکوں آ کے ساݙے نال کانٹیکٹ کر کے ساکوں مل سڳدے ہو۔ تے اساں اتھے اپݨے ہوٹل دے اتے 24 گھنٹے اویلیبل ہوندے پئے۔ باقی ٹائم کافی تھی ڳئی، ہݨ ماشاءاللہ گݙی اساں ریڈی کیتی کھڑے ہیں، چلدے پئے گھر۔ اڄ دے ولاگ اتھائیں کریندے پئے اینڈ، انشاءاللہ ملسوں نیکسٹ تے نویں تے مزیدار ولاگ دے وچ۔ اللہ حافظ۔